فاروق اعظم چھ سہ عظیم المرتبہ صحابی یمس متعلق نہ صرف مسلمان بلکہ غیر مسلموں تہ اعزازی ستار پیش تان کہ آزادی ہند خاص نمایاں لیڈر موہن داس کرم چند گاندھی یہ لکھان دپن آئی کینٹ گیو یو این ایگزامپل آف رام چندر اور کرشنا بیکاز دے آر ناٹ ہسٹوریکل فگرز آئی ایم فورسڈ ٹو گیو یو این ایگزامپل آف ابو بکر اینڈ عمر فاروق وین اٹ کمز ٹو سمپلسٹی دے ویئر دا رولرز آف گریٹ کنٹری بٹ لیٹ سمپل لائیوز دپن گاندھی جی بہ ہیکو نو تہ رام چندر سن مثال دت نہ ہیکو بہ تہ کرشنا سن مثال دت کیا کہ تم اس تاریخی شخصیات کی مے نسا چھن گاندھی جی اس یہ ون بغیر چارے کی کہ اگر یا عظیم جلسہ سمجھ مے کوشش مثال شدین تک لائق چھ ابو بکر صدیق تو فاروق اعظم یمو نہایت ساد زندگی کر اختیار تو عظیم دنیا ہست ملکس پر کر بادشاہت اختیار سبحان اللہ ایم پت چھ سر ولیم میور یہ چھ انگلش اورینٹلسٹ ایم نے کتاب پروفٹ محمد بیلشن بیا کتاب دی کیلیفیٹ یہ چھ پان غیر یہودی ایم ایم کتاب لیش ایم نبی رحمت اس خلاف حضورن بٹ متصب یہودی اوس یہ مگر تمہ باوجود یل فاروق اعظمس پر اوہند قلم چھ واتان امس چھ یہ لکھنے بغیر چارے دپان عمرز لائف ریکوائرز بٹ فیو لائنز ٹو سکیچ سمپلسٹی اینڈ ڈیوٹی وائر ہز گائیڈنگ پرنسپلز امپارشلٹی اینڈ ڈیووشن دی لیڈنگ فیچرز آف ہز ایڈمنسٹریشن دپان فاروق اعظمس متعلق چھن مے یہ ون بغیر چارے اخ اوس پنہ فرض شناسی ہند فرض پور ادا کران تو بی اوس پان سادگی ہند زندگی بسر کران یہ ہسا اوس تم سن زندگی ہند قانون ساویو خود بوڑ چیز اس تم حکومت کر عدل و انصاف تھو تم مد نظر بی اوس حکومت ہر قدم خدا صاحب رضا کر